إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونتوب إليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فهو المهتدي ومن يضلل فلن تجد له وليا مرشدا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وأصحابه ومن اهتدى بهداه واستنى بسنته إلى يوم الدين وسلم تسليما كثيرا وسبحانك اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي دوانا وديد سو دوانا وزوت الانبار دوانا وشلت زاك يا قاتي دوانا وني ولرت العشلة دوانا ودين تكاميوتي دوانا وصلتي تيسو دوانا وشلت بانما تمانوا تعرفانما بلادان كيما مسلم سيدنا وصلى الله عليه وسلم ولا ومن شر بزاته يا فانبا ولا وتابع فيه ببلاكوني نيما كنا كريبي ولا وقهبا نيما ببلا مسلمين نوجه بلاكوني ولا وتابع الجنة تبين بزاسا نعنا كادينا فوني تبانما تبانما تعرفانما بانما بنيا فيا فوني نعنا البركة من بنيا فيا ماني دوانا وطامبا لا في بنون بلاني دوانا وطامبا لا في بنون بلاني دوانا وطامبا لا في دوانا ونزوتم بزاعنا مبوع تيسو دوانا وطيتم بي بلتم في أقوطة الدعاء سوبو ناوني بدا دوا نما ناوني ودي بدا دوا ناوني بدا دوا سوالا سيلا يحاكي يعني Dizan kasoi soa. Adidu ko song, nyung ko song. Tala yale na soa duwa tu. Wahakin yale na soa duwa tu. Binas na Qur'an. Nalakal Qur'an yale. Wasalli alihim. Inna salataka sakyalun lahum. Nama duwa tala. Aydiza kan norma. Aydiza sattama. Tolino ba duwa tra ra duwa mama dia yera so duza tra soy song tala ni tino duwa to tsana duwa tuma bi mun sa shonte 70 para pelo la ra na ma be wo da ta duwa na wo mo ka ta wa da bi wo ma funi Nawani wakatare wadabi wa maafuni. Nwanda wangila mwadabi wa. Nawantum usudu. Wabihi nawani malibaka wa mbani. Nwanda wangichelwa mtu. Nwanda wangamu tu. So kwa sasa mwono titi itinu hakuwa. Tidizo pa mwoku nusu. Mwune mwide mbalo. Mwune mwine mboshe nwanda wosane. Nawani wakatare. Luana anji wada dua, lawandi wada dua. Amalim misalnya lawan kala sisi, kala dua ini, luana ini mendam semua pulangan, dosa pulangan tu. Nari ini dosa pulangan tu. Oma dia luana ini mazan tu. Nari nama katare, luana nama katare, nari nama katare. Pauzu ya, kaidah nama. Kabar apa? Nenwala ini mendapat polo bi albarkat dapa. Nenwala nongla zanti, nongla zanti. Dapa babi yang kabar para, nantem babi dah yang para, nantem babi albarkat para. Bamba para mata doa kali, nenwala nantem babi doa bamba albarkat. Bamba mata doa kali, nantem albarkat. Nawazom tu nambo. Lala ayewama. Nwana wano nabaya ni. Kwa sati.
bandir zakka nirba nila ta fara falfa shi da bawon sabara da bawon sabara nila ne yara innama sadaqat lil fuqara wal masakin wal amilin alayha والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل نرباني ما أنبات المناء وكالرسول آية وفوني آية وما أبتحك تلك دماء وإن يبون دنا وبدل زكاة وبدل ساعة وإن يبون دنا Obedir zaka, obedir sara. Dabadawaya ni li fukara wal masakin. Bundan ni karapuni. Wa karapuni. Alhamdulillah habba li ghani. Wanyi bundana. Wa katara dapuni. Ama sasha yene kabundana kone metarle kabundana kone metarle zakama kuni ama kunye la bundana ay pahandu karma hasu ala karma lungu halala bundana nyo ama kuni tamal nebukata Kolemai lebu kata, ndam, wenye la mujahid, fi sabilillah, fi sabilillah tumuko icha, o kwa faia, nabo tu zaka boni, o kwa faia nabo tu zaka boni, watoni le kuda. Koda wenye la bundana. Koda wenye la bundana. Kurani ya shambalama. Koda wenye la bundana. Lele nyeli Ibn Sabil. Wenye so chanda. So chanda. Wenye chanswali. Shema zoho. Kuda rici karena cara kosanya, mulai dasar, ukal faya ni betul zakat lara, untuk di zakat lara, kuda wajah bunda na wajah bunda na wajah, untuk di zakat lara, dalam ni mana, oleh fara dalam balama. Otambara ama sente yele nema sa amarlo mube mende mbiyane wabura kukole yinna karungi lorma anona kukubu katama sente yele sente yele tayyip Dia bankan dia ni, orang main bankan account. Kalau tu ni nombor telefon ni, betul telefonan nombor telefon ni, kau ini orang aku buka tak. Dan orang main lewaya, ni lah di kalangan kalma. Nampak, orang bawa ni dia ni, sokong dia ni lah. Kalau yang sokong. Mais tout ça t'a l'oreille. Bien que tu penses au béné, tu es chez moi, tu es là, tu es là, tu es là, tu es là, déjà, il y a la boisse. Amen. Vous avez vu la misa, dites-le à l'éviat. Vous m'avez vu, Besawe
zan talenti yana karon mu ku kwale kawun wa sabla ma dan totale la ta mane da tonin ko ku tonin ko la ya bi har dana mo la ya na bi dana wala na bi ka chan lo sha folo aye no call ni mo hanyare ni mo hanyare ti sha ti sha ni awo a ko pa o bo pe da mo la de ro li to do yo le mara to call a call mo ni mane ka na o na bo ha shi sa ala yin za ra yin ma lo ri ya kasa aye sha ni mane na to ni call لا بيان دل تو با ولا لا كوكبي النشام وكوي النشام بري وي النشام كلام با وني ماني دو شاد بيري كابو ولنجي نتو كاني وكوي النشام مو خذ ذكر المرا do to advance country ba ni ma ni ma ko ko to ye ni ma ni o me mi we yeso inde lo ma ni ma ni be ha be ka me ti sa ga ta to fu ni ngo ka ka out ama woni mi to la ni ma wa za itmal malama adiru yeso ti da di ni la woni yeso ma ka ta ba ba wa yeso chanda shere ko sane yeso yo kuma zo yo kuma hawa mal wa ya patala hin yale lo cha ba za kuma tuna ai on to de saka loma ko buka ta ma ala sallallahu alaihi wasallam wa ya ya لا تهل الصدقة لغني إلا لخمسة سرى بيزتا دمنا هذا التنين كم وين يبوندنا ها وين يلي بوندن سوري إنو ديزتا لوره إلا لخمسة إلا لخمسة لا لا نيرانو نيرانو بميسا بندا من يبا داوغو بنتو دي زكا لاي بنتو دي زكا لاي زايني لامن عليها بندرينيو اما اوتوم لا زكا ما توما ولا عاملون عليها لعامل عليها بل تنزك ما انتم ما بغومنا حيث يكون نامة بما نحكي بل توجده بل توجده بل نريه وما الله أما بلن تبكيه كما بلن العصر زكا ما بلن الظهر زكا ما بما الحكي دفوني ويبهي أو لرجل اشتراها بماله بيني روسه وزول عليه عند زكا ما بالبن يلا ولا ولا كما يبن ديرو زكا بن ديرو إذا أنت سوكو دي وين دي لما نيولي زكا يلي كو كوتي زالا لا يزال من دوما بون دي من يو كو دالي دي يلي حالسي وانتو دالي دلو من دي زكا لاري زكا بولي بن ديرو يلي بكو بن يلي نعم أوتو كوهي أوتو كوهي
wonder ko da ba tarin yare ba tarin yare lan yare wani sabi waye so shanda ko da waye gunda wato dire wato dire wa fi sabilillah wamba wato dire wato dire aw li rajulin biyani rusul تصدق عليه وله جار فاداها له بني موسو فلان يو كوديتك لورما بيتك بولما كما هو جار بيجيتي بندان يو كوتو تين دفوني دبيرك بزنا كاريسكا shin ka san yare kariyan saka kaunan yare kariyan saka bebon kore kariyan saka ko fi shanti wa mabiya wai shi nake lanne wani wa farana ko ide ne katalin yare katalin yare walau ma yana istisna'atan bala kadiru wihi ba mu abanto ni zakka ko da ne ya la bunda da ko da wai la bunda na ni ba ni man bala ani man bala amara haki na bu ha zakka no ai batale yare la zakka wa ma ni niba ni wama dubiyir ba zo'o beli ba yara ba zo'o zaka lore daba tumbe jamwa tuma ayi kawiyir wa zaka idan ta jamwa ne bada tum jamwa ma tuma ayi jamwa ne daba de zakka daba de zakka lawai ai be wai zakka lawai lawan ji ko balala karuna fata ne ba ai ai zakka lawai daba tirki ba ni la kirwa ko yi zakka lawa ce kiruga ai nala lalatu mumma wa yala falana wa yala gunana ko yanto ko to ni no yala bo falana nan nan ana tan wani ya kiruga la ko ne kiruga la ayanto bi sifa wa yanatu ga ayi wa badiyar da imani wa ruka imani ama tumu kare ya wa men yanda la wala ma men yanda nan da men yara fara na men yara ama bi sifa onye chulga da ayi ayi wani kalli ba ni ma kuni a ba n to to zakka domin wajen nan da nuni na fara amma wajen kyurga daga tiyar ma daukale daukale lalani ba ni ma wa kara kuni amma yin ci zakka ma sunan yare sunan yare na zanti wanye wumra adanku ne kadira wanda zaka ma adanku ne adanku ne ma wandiwo ba sa so wandiwo da ba sa so wato ya fiye ne agara abakra
ka zauto timo timo da ma zakabu ne share Rasulullah sallallahu alaihi wasallam ni ayin masara kaza mai wani adan kuro soma so da qatl wasila amal asara karanto du'an ya amal asara karanto du'an ya ama da mushira talahi shekar gele bana alu asbe gele kamal arbai ama sa kamal la kamal don to la da dubana ya laula na fariqatan min Allah dubana waye ne ni liyala talahi talahi ya dalla zakama ya talahi dubana umman man zalala talahna min Allah dubana wasan karayina da talatalma بسنة يا ليالي زبير تلاهي يا ليالي دورام كدما أريز كما أما تالك كرنا وساري تالك كرنا نبنا وساري تالك كرنا دادم Iza ta zakayihu kan yara wata san man yara biyam kun yara da malade fukumse wani iza sale kan yara waya mana katala han yara karama da fukumse wani yayin yara fatala han yara addini wa kuni wala la chafra wala la chafra na ranar tuba chafra ko yalla wai chale kare wai mata tala han yara to la chafra rukunin yara dan tarin yara addini dan ta sama kuni زويني كتلاهي يلي دي ملو يومي من جملة فمو بتلاهي شافركو ليبما شافركو ليبما ومي شلي كارين يلي بيب تاري كاركو تمنا تاري كارين بلا وانتي ابو مدعني كيانا وانتي ابو مدعني كيانا نمنا وانتي بلا من يموزع سزكيه بما ولا زو بيعزاها يلو زو بيعو زو بيعن يلو عليه الصلاة والسلام يليها من أتاه الله مالا نيركم نعونة الله وما المال ما دبارلا لورن بين دبارلا لا تيرو وما لورم بلا لورم بلا سلمى نعازل فا دم بلا لورم بلا بوكو بلو بوكو ري لورم بلا بير كم كو يلما من أتاه الله مالا نوانا على تسول لوري بني ولم يؤدي زكاته قريد زكاة قريد زكاة مثل له يوم القيامة شجاع الأقرع نمنعه سبحانه وتعالى لا ينزل له ويضربهما كالذي شجاع أقرع كالذي وقت التالي ويزال روحه
وهو زاد ذلك له زبيبتان له زبيبتان للوهما ويمل وينتلى بالتلى وللوزوع لا يتوما دبن بني ينيالي نينك مونيو دبن يملوني للوهما ولن كافلي لا نوان ينبالي كان ايو الهالي كبر ونلوما ايالي كيو انا مالك انا كنزك من ايا الله رما من ايا قنزوما من ايا الله رما من ايا قنزوما من ايا قنزوما من مبالما Alors man bala ala pierre man bala aroko man bala ala birende man bala lala ko yeyara kan bala azo non bonne wo entera bonne les ont très bien là wallahi zaka diba won malakara loropan loropan biere ka yeye wama loro biera biere ko yeye wama loropan ko yeye loropan ko yeye loropan سوريني ودا بير ماسا دبي يا وان بيري دبي يا وان بيري ابا عليك هاي يي دبوني عليك هاي يي ارا جو ابي فيتو غانا ما عليك هاي يي 2.5 عليك هاي يي So c'est pas matin hier. Quoi là c'est le coup de gars ça fait. Quoi là? Ami wa chaman la karanyer bi. Quoi là? Nous ben on da matin mo tuba. Da ma kiyama bien. Wa la yahsabun alladhina yamqun bima بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة ولله ميراث السماوات والأرض والله بما تعملون خبير ذكر بلا ويأتي بمال لغرما بمال بني كبير رزاكا ما بلتال مال خير بلا زعب يعم بلا زوبي تال بلا ما زوبي عم بلا دولا عبدو سنتزا سا لا عنو انت كتاي للا آيمات لما ان شاء الله تيم كلا آية بالله نعم كيف تأمن الله والله عليم 2500 قريت لك 1 مليون ما نو 2500 2.5 كانون لفي يا ما 1 مليون 2.5% 2.5% carrière de phone la la roba 2.5% dia tamane sirisma dia 2500
And my percentage is 2.5%. We yell the pump come on you. The equipment is easy to. But I'm not so cheap. I demand to buy. Allah. Lord, we're in here. Lord, we're in here. I have 10 million. I demand to buy 40 million. You know, man. Zakam Balama. You know, Zakam Balama. The Malayan year 250 Ghana cedis. 2.5, 2,500. Now, when you're alim, bounding you, or me, then swine. Alimun bounding you. Ko mi den bi to sura ne alimun bani nyo ko mi tambal shal amalore akalore na unire ay mala wonta ay ta wonon moha lo ay mala te na ta wonda unire wonda woni wa minama ya aza sabi hakimun لبنا أني لا بوني وافكوب سنو بوني دي تشوسون وما ونا ونم ميرة نرى أني وما ونا ونم ميرة تعالى وصون وما حكيم بوني يو لبنا أني وانت شرا ومو شرا وبنت لنا بوني يلا كوميني زالة وما بلما سمسو زالة وما بلما دم سمسو حكيم في صنع كم نتم ناون النمو ناوني وني يقوان دفوني عليم بولن يو كوميني سواي عملا لطنكني ناوني ري عملا لادو وانا امني يا ربي يا ربي نا امني لمي حكيم نا وني لقوني لو انتم توشه وانا امشان يا لغما ونني دينك يا لغما قلت لغما وبسكون مبلا ان يفر لنا وانا وني من التهري سينا عمر يعني من الناس نسان نمتوشا بياني بشاب السمسو شيفا شيفا فرما كو يملك من أولي فرما يندر كو دون جولني فرما يندر كو جيل جوتوني صف الأول فرما يمجني كو كون صلاة الضحى ولوسا جولة فرما يمجني كو لون لا لامس من آتاني فما يملكوا إبادة مريا أما وين يلعي أي بيزي وقال الله بيزي هاي فرايدي جمعوا لتشاند مني أقول مقوم أطوى بيائي وزعوا الله بيزي أشياء فرما دي سمسو قارون أنا موسى قارون وما فرعون قارون وما ما لنا ما بكر لنا اليوم بندان دانيو وندانيو فعلنا وراتي موسى يلمغرى وراتو يلمغرى مسواد واتو كون يلغرى وين يلغرى ناين كون يبتفرى كون يبتفرى اندلن في العون كله باش اللور ولا اللور انا مسير قول انما اوتيته على علم عندي لو باش من طول الهرماء جازكنا ابيبا نمكما ابيبا لا يكون الى فنما وباش من طول
وجيرفوني
sapa yoyina we paro mama jumani dipo na ko yokayina kayina lore business subhanallah kan mana wira ni idha nudiya li salati min yawm al jum'ati fas'al ila dhikri allah wa dharul bay wa dharul bay تشرب عمل الدم من لا يسعى على زول ما دار جوا كوبا سعى لولا عم درس انتزع سعى لا عزم تنام بار نعم ومنهم الذين يؤذون النبي ويقولون هو أذن قل أذن خير لكم يؤمن بالله ويؤمن للمؤمنين ورحمة للذين آمنوا منكم والذين يؤذون رسول الله لهم عذاب أليم. لا أعلم ما هذا سوى. لما نعوني نأخذ نطلع بياني. زرقنا ملابسين لما نهل بيرماكو نشال. هل يويا؟ هل فينا؟ جيرمان كاي جيسي سبحان الله تفسير بغل بيالي ني بلا امرا بشين وما درانا وطبع لانجيا بزا ابو عبلا انا يريتو عشالي انتظر أن صلى الله عليه وسلم دنيا من كما تتيا نري صلى الله عليه وسلم كبير نبس سوني براو سو جلاس السويد نرفع ابن زيد رفع ابن منذر كبزابين دنيا قبلة تعمى كبيرو تنعي شرية تعمى أنا محمد رسول الله صلى الله عليه وسلم وين يأتي رسول الله كده بين من مالا ده بين من مالا برامل رسول الله برامل رسول الله أنا صلى الله عليه وسلم بيه سرسوني برامل رسول الله كابل شيء رسول من يانا إيه ده تعبير بيتيرو إيه شو برو كارنيا شيري كارنيا شيري بيلون تيار بيلون تيار شريعة ينبر الشلماء لا تفعلوا شريعة ما زلنا تبعو ينجر ولا بيتون الكرباو شوية بيرو نعوم ونيرو نعوم ونيرو شريعة جلاس إلى سويد وما وانا هي أي مهم بلما تيالتم وشم تيالتم وشم كو يرينا يرينا تيالنا قد جو وساني تيجو وساني صلى الله عليه وسلم ونرى أذن ونرى أذن أذن
كثير كثير الاستماع ومضيع ومضيع وربما يصدق بكل ما يقال بشرط مريلة وانت لا يمع تيجي انت بيها وانت لا يمع وانت لا يمع تيجي انا تيجي بو فيها تيجي تيجي انت يتوها كتا وساني ويبو ايكا تيجي انولا تيجي مريه شالي دابا وتري يما ريما أومنياتو أي عين كانت اليوم يوم يعين ومبير متل بلينا تيا فونتو تبتنع مرتبيانا وباتيني ولي أنا من أهبتي اليوم أنا من أهبتي لا ترنا كانوا من نعوى سلسل الذي آية ومعنا ومنهم الذين يؤذون النبي ومنهم الذين يؤذون النبي ويقولون هو أذن قل أذن خير لكم يؤمن بالله ويؤمن للمؤمنين ورحمة للذين آمنوا منكم والذين يؤذون رسول الله لهم عذاب أليم ومنهم الذين يؤذون النبي بطول الشابياني كبالون دي أنا صلى الله عليه وسلم شمتا نبزلنا نونو شمتا نبزلنا يريتو أبياتيرو يريتو أفشينا تبياتيرو كما رجل قرو يوذون النبي ويقولون هو ويقولون هو أذن ويقولون هو أذن كان يرى ما هم بلا ما ويرمون بيتو عطا وكوهم لير وكل يرى ويقولون ولينيو ولينيو ويقولون ويتو عطا ومن يوم له ويجيرون يرى لن يرم بلا ولو ما سلم بلا ما بجلا وهم كلمة وانك قد جمع ليه فينا مبلا ليه فينا مبلا بمتوى يمن لي بمتوى يمن لي كان لهم فهد جمعي فهد جمعي ايوه نتولى لها كاتورو فيلانو جيسن بلا قران يشن بلا كان بلا ويا ولا قل اذن خير لكم خير لكم قل يا محمد صلى الله عليه وسلم ياما ياما قل هو أذن إن وشيء من يتعى إن أبن سكة من يتعى كشت ريانا ولي أما أبن دنيا الخير دنيا الخير دنيا يما ولي دنكو أبن ما سيدة الشينا دنيا الخير دنكو أبن دا بيتو أبيان بيان فسر جري أي ويا أي على أنما مبلا ويا أي على لا يوم يرم ويا تري ما يرم أي ودن جلكو ليس إنسان أدي أي أي كتن دسمانيو لا أولم دهمو كويا ده كونكو
أنا دنيا يمر كوردا دنيا الخير كوردا دزور ولو ما زا أو ميتوا بنا دم الخير قرية أم الخير قرية هذي لا لبايتي مرنا بلبو تشاتشا مرنا أنا صلى الله عليه وسلم أوكي كان أي تصل يعني كويه من الناس صلى الله عليه وسلم أي فلبو تشاتشا نيو فلانين نيو لأونا تربو يعني شابولي محمد يولي صلى الله عليه وسلم لا إله إلا الله محمد رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله يعني أمري سلكني سلكني شو يولي أما هاسرة نجلسي نفقان كارزان دول كاردان دولو ما كاشا فرنما برايل لفولوني برايل لفولوني بابوما كاران سوالي كاين من يرينيو بما يجي يوصل فولوها ولكم التورا ولكم التورا ولكم السيلندا نفاقنا مبارا جنا بوسا يتاي قبل لعنة ندولا كوه جنا كلا كلا ينسيا نفاق كرما يؤمن بالله ويؤمن للمؤمنين ورحمة للذين آمنوا منكم يؤمن بالله وني أنا صلى الله عليه وسلم نمنا أن قتلا وهل سمع أي ما مفوني إني نتوب عشان ما كيلوتو عشان ما ونيدا ونيشم يؤمن بالله وتناو دونا ويا مغلى وتناو يا مغلى بلا شك بلا شك اي وتناو يا مغلى وقالوا كم تناو يا مغلى انقلوا كم تناو يا مغلى كناو تيبو ويو الناو انتو تقول ذا ميماني نعم ويؤمن بالمؤمنين كلا تؤمن يا مغلى لذو مؤمن نما ينيا بموما ينيا لهم لكم لكم ما آي بني مؤمن نما بني لهم لا ينبا مؤمن نما لو ينيا آي وريتني يا مغلا نرى دنيا يا مغلا كي يا أما مؤمن ويرى يا مغلا نرسو ويؤمن للمؤمنين وتم مؤمن بيانا بيا يتوشل مؤمن ما وين ترى لينا كم بيا وين ترى لينا ده مؤمن من يلا بلا ما بتشي نما بلا ما بتشي نما بجول ديدي نعم ورحمة للذين آمنوا ورحمة للذين آمنوا منكم قل أني رحمة رحمة نيو نموال نيو صلى الله عليه وسلم أنت مؤمن نما أنت مؤمن نما بل وما أرسلناك
إلا رحمة للعالمين مؤمن بيان حد القرآن حد القرآن أنا ميا رحمة أنت حد القرآن أبي يدان شالي أنا صلى الله عليه وسلم لأقول الجمال يوم كطابي جمال مالي نوبيا كبيما كنا كان رسول الله عليه وسلم ك اوكو جمال يونغون كان بيما زو بيما نمبو زو بيما نمبو كان دي بشر بيما وكمل دي بشر وكلا رافي رحمن بلما رحمن بلما نمبو بلما نمبو بلما بالمؤمنين الرؤوف الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم بالمؤمنين رؤوف رحيم ورحمة للذين آمنوا منكم ولينا نبوا انت يقول من يؤمننا لولا هي الآية وكوني بالمؤمنين رؤوف رحيم ولينا رحمة انت مؤمننا رؤوف رافع نمو امبارا رحيم رحمه نمو امبارا اما رافع رافع يا نمو دنيا نمطا ترى ولا تاخذه بهما رافه في دين الله رافع نمو دمطا ترى رؤوف نبوس وانبارا دم بوترغا رحيم نبوس وانبارا دم بوترغا عليه الصلاة والسلام ديبي ونبو ما فوني جانتو مؤمن ما جانتو مؤمن ساني شعبه يليا نير صلى الله عليه وسلم أبو ذر الغفاري ونير يلقى الله دان شريو قال صلى الله عليه وسلم قول جملة قول جملة ككم دا ككم دا ككم آية أكل آية فوني لا آية وما جلتو كمدا وكرنا ايونا حتنا اي كو كمدا دلاشم وكرنا ايما ككمدا كمان بفر الله لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليه عليكم بالمؤمنين رؤوف رحيم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم اترونا تبچه دخل الدار عندي دسوه لازم تنبع تبلا عندي تنلوعي عندي
lona o chete tala pante na o chete pante na o lonte da shia na o somte na mbo na o di te kanyote lona o son somte bezon la di banna lonte no lora ba demi ngba nya ndan ya de so tika we nya ama ka shin ka fa nya mbi ya dem ya rapone ama ka shin ka fa agbaye di ren ti ta na la de zo yen no so lo de ka ba zan di ko ko zan ti ti ka di de ti isi de ni la de tika we la sa wo ama dem ya rapone ma de de bor sa eh la an di so eh de jamaa tu tuma la de mulo sharkan ta de non ta la ka ti ya la so la ka sa ta la la mo le wona la la mo le ka ya dubai ti mo wait ana la o mu so wo men na sibi la yi parti ala badale ala badale qurani asba de na mu sabaka jowo ko ni dimay la djoso amna dam ba gaysi o kam mal wazone djoso amma ma kala kana asma qurani ama bian insha Allah taala wezo ba dem kliwe ma sabo domini e de jere da se kunti yaay djoso amma konkon yale djoso amma musa ga kare non djowo poni na ya parti ala badale asra si qurani ay kana to chere fu insha Allah taala dama latini dama latini tabayanti dam parayi dama ya musabata yale golmo bia pishina au poi dale karel no golmo to di sa karel no de yele hif kitab usul salata lil imam mujahid muhammad ibn wahhab وصول الثلاثة بساها كأي ما حدك من نار التيس إن شاء الله تعالى لا نطيع فيه يا رسول لا نطيع فيه نعم كلية طلبات طغمو أهلو كلية كلية عائشة بدا أسر كرم بي بكورة ومن يلو كرم وطوك على سبو يلو أفسو مني إن شاء الله تعالى